تاجیکان آینه تاریخ ملت با استقبال 35 سالگی استقلالیت دولتی کارزار اما روزا با زبان‌های گوناگون دنیا تاجیکستان با تشبس‌های بین‌المللی در سیارت دولت شاهنده امید و فتح فروغ صبح دانایی کتاب امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و علم فروغ معرفت راهنمای ما تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. السلام علیکم بینندگان گرامی. نشر مفصل برنامه اطلاعاتی اخبار را از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌گردانیم. در استودیو با شما قربان زاده و مرجانه شریفова. توجه نمایید به سرخط گزارش‌ها. جشن 34 سالگی استقلال دولتی همچون رمز سربلندی، وحدت ملی و زندگی آرام و پیشرفته در سراسر تاجیکستان با شکوه و شهامت خاص تجلیل کرده می‌شود. امروز پیشنهادهای سازنده پیشوای معظم ملت ما را جهان متمدن یکدلانه پذیرایی می‌کند. تامین امنیتی آذوقه‌واری در ناحیه شهر دوست کشتی تکراری وسعت داده می‌شود. طبق نقشه در میدان 3360 هکتار کشتی تکراری پیش‌بینی شده است که علاقه ما 98% نقشه را اجرا نمودیم. 5 ساله رشد صنعت در مملکت، دوام 6 ماه سال روان در ولایت سوخ، حجم استحصال محصولات صنعتی به 18.1 میلیارد سومانی رسانیده شد که این نشان دهنده به 132.8% تامین گردید. آمادگی به سال نوی خوانش، بنیاد یک مؤسسه نوی تعلیمی و 5 بینای ایلاوگی در شهر حصار. صادرات میوه‌های خوش‌طعم تاجیکستان به خارج مملکت. تطبیق برنامه پیشگیری و نظارت بیماری‌های سرطانی برای سال‌های 2025-2029 در شهر و ناحیه‌های مملکت. شرح این و دیگر خبرها در نشر مفصل برنامه اطلاعاتی اخبار. استقلالیت و آرامی بهترین نعمت است که با شرافت همین دستاورد ارزشمند زندگی پرسعادت نصیب هر فرد شده است. امسال ساکنان سربلند و سعادتمند تاجیکستان 34 سالگی استقلالی دولتی را تجلیل می‌کنند که نتیجه های رشد اجتماعی و اقتصادی و بهشوی زندگی مردم از همین نعمتی بی‌بها منشأ گرفته است. گزارش نوروز شاه عزیزالله. سال 2018 در سراسر جهان تقریباً 70 میلیون نفر بنابر سبب ناآرامی وضعیت و عملهای تروریستی منزل زیست و وطن خود را ترک نمودند. در سال 2024 این تعداد به 123 میلیون نفر رسیده. شماره گریزگان نسبت به سال 2018 در عالم 53 میلیون نفر زیاد شده است. این سال 13 است که همساله زیادشوی تعداد گریزگان در جهان به قید گرفته می شود. نیزوهای دوامناک و عملهای گروه‌های تروریستی و اکستریمیستی از عامل‌های اصلی گریزه شدن شهروندان دانسته می شود. این شهرهای زمان آباد و منزل‌های استقامتی به خرابازار تبدیل یافتند و استقامت کنندگانش در جستجوی مکان امن و یافتن زندگی آسوده آوارند. تحلیل‌ها نشان داده است که فرار از منطقه جنگ زده، طی کردن راهی پر از خطر و رسیدن به مکان دیگر معنای رسیدن به منطقه آرام و آسایش‌تر را ندارد. یگانه راه حل برای داشتن زندگی آسوده رسیدن به قدر استقلالیت، گرفتن پیش راه جنگ و تأمین آرامی است. در بعضی کشورهای جهان متمدن حالت ناآرامی، اوضاع سیاسی آن کشورها با آن حد آمده رسیده است که استقلالیت، وحدت آن کشورها در یک حالت خطر خیش قرار دارد و همین حالتها باعث آن گردیدند که بعضا شهروندان آن کشورها مجبور می شوند که کشور خیش را به حیث گریزه ترک کرده به دیگر کشورها برای خود پناهگاه یا اینکه استقامتگاه دائمی پیدا کرده باشند.
و ما ملت تمدن‌آفر تاجیک باید اوضاع جهان امروز را به اینابت گرفته استقلالیت دولتی، وحدت ملی، صلح و صلاح سرتاسری کشور عزیزی و محبوب ما را مثل گوهرک چشم حفاظت کرده باشیم. زیرا استقلالیت، وحدت، پیشرفت و دیگر شکوفایی‌هایی که امروز در تاجیکستان عزیز ما هویداست آرزوی 100 ساله‌های بعضن کشورها و مالک‌های جهان امروز است و ما باید شکرگزاری از این پیشرفت کرده باشیم. استقلالیت دولتی تاجیکستان این رمز برجسته پایداری دولت، دستاورد مقدس و بزرگترین بوده رشد ساحه‌های اقتصادی و اجتماعی و زندگی آسوده مردم از پایداری آرامی و آسایشتگی و تطبیق سیاست سازنده رهبر دولت منشأ گرفته است. صلح و وحدت ملی بزرگترین دستاورد در طول تاریخ محسوب می‌یابد که ملت را به سعادت و دولت را به پیشرفت رسانید. ما از همین استقلالیت و وحدت، صلح و صلاح سرتاسری، سرجمعی ما باعث آن گردید که امروز واقعا هم خوشحالی ما از آن است که ملت ما گرد سیاست‌های خردمندانه پیشوای معظم ملتمان سرجمع هستند و برای آبادی و پیشرفت وطن عزیزمان کمر همت بسته تاجیکستان عزیز خیش را در یک مدت کوتاه در طول 34 سال استقلالیت دولتی توانسته به آن گونه دستاوردهای نائل گردیده باشد که بعضا کشورها نتوانستند در طول 100 سالها به آن گونه دستاوردهای عظیم اقتصادی و اجتماعی، سیاسی و فرهنگی و دیگر سمت و ساحه رسیده باشند. ما باید شکرگزاری کنیم و افتخار از داشتن چنین وطنی محبوب کرده باشیم که امروز پیشنهادهای سازنده پیشوای معظم ملت ما را جهان متمدن یکدلانه پذیرایی میکند. وحدت ملی، متحدی و آسودگی اساس پیشرفت و ترقیات محسوب می‌یابد. این نعمت بی‌بها شرط اساسی برای داشتن زندگی پرسعادت برای تمام مردم سیاره محسوب می‌یابد که باید همچون گوهرک چشم حفظ کرده شود. با نظرداشت همین پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان پیشنهاد نمودند که توسط قطعنامه مخصوصی سازمان ملل متحد 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده قبول کرده شود. نوروزشاه عزیزالله اسکندر سعید، مقصد اخبار. با مقصد اجرای دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در سمت استفاده نیروی برق و برطرف نمودن قانون ویرانکنی‌ها در شهر کلاب جلسه وسیع کاری با اشتراک معاون سروزیر مملکت عثمانعلی عثمانزاده برگزار شد. گزارش رحمت علی نظری. با مقصد اجرای دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اوید به پیشگیری نصب و استفاده تجهیزات استحصال کریپتو اسعار، غیر مقصدناک و غیر قانونی استفاده نیروی برق، پس کردن تلفات نیروی برق و جمع‌آوری پررای مبلغ نیروی برق استفاده شده از حساب وزارت و اداره‌های داخلدار و کاتب شورای امنیت کمیسیای کاری دائمی عمل کننده با رهبری معاون سروزیر مملکت عثمانزاده عثمانعلی تأسیس داده شده است و با این مقصد در قصر فرهنگ شهر کلاب جلسه کاری برگزار گردید که در آن نمایندگان از پروکراتوری گنرالی، وزارت کارهای داخلی، وزارت رشد اقتصاد و سودا، اگنتی نظارت دولتی انرژتیکی نزد پرزیدنت جمهوری تاجیکستان، اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیا، دیرکتور دپارتمنت رشد شبکه‌های برقی جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق، رئیسان شهر و ناحیه‌های منطقه کلاب، رئیسان جماعت‌ها، کارمندان شبکه‌های برق شهر و ناحیه‌ها اشتراک کردند. در آن نتیجه فعالیت فیلیال‌های جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق در شهر کلاب در 7 ماه سال 2025 و رفت اجرای سفارش‌های داده شده کمیسیای کاری دائمی عمل کننده از 7 می سال جاری اوید به استفاده غیر قانونی و غیر مقصدناک نیروی برق در فیلیال جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق در شهر کلاب مورد بررسی قرار داده شد.
وابسته به رفت اجرای سفارش‌های قبلا در جلسه کمیسیای کاری وابسته به برطرف نمودن کمبودی‌های آشکار گردیده در فعالیت فیلیال جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق در شهر کلوب، گزارش معاون پروکورور گنرالی دیرکتور اجنسی نظارت دولتی انرژتیکی نزد پرزیدنت جمهوری تاجیکستان، معاون وزیر کارهای داخلی، معاون وزیر رشد اقتصاد و سودا، معاون یکم دیرکتور اجنسی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیا، دیرکتور دپارتمنت رشد شبکه‌های برقی جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق شنیده شد. همچنین وابسته به وضع واقعی زیرساخت‌های برقی، عامل‌های اساسی افزایش تلفات نیروی برق، نشاندهنده‌های تجارتی، قرضداری، جمع‌آوری مبلغ نیروی برق استفاده شده از معیار مقرر گردیده زیاد استفاده بردن نیروی برق تحلیل گردید. قید گردید که در 7 ماه سال جاری تلفات نیروی برق در فیلیال جمعیت سهامی شده شبکه‌های تقسیمات برق در شهر کلوب 28.2% را تشکیل داد که نسبت به همین دوره سال 2024 1.6% کم میباشد. نوابسته از این تلفات نیروی برق بیشتر در شبکه‌های برقی ناحیه‌های همدانی، خاولینگ، تیمورملیک، واسه و دنغره به نظر میرسد که زیاده از معیار میباشد. این چنین تاکید نمودند که نسبت راهبران شبکه‌های برق و معاونان آنها، ناظر و نظارتچیانی که در حالت از عهده وظیفه نبرآمدند چاره‌های ضروری اندیشیده شده از کار آزاد کرده شوند. از استفاده غیر مقصدناک نیروی برق و تلفات از معیار زیادیان اظهار نگرانی کرده شد. از روی حسابات معاون پروکورور گنرالی در مجموع در دوام 7 ماه سال روان با نتیجه سنجش قانونگذاری در جمهوری عاید به ساحه برق اینچنین پیشگیری دزدی و تلفات بی اساس قوای برق 221 سنجش گذرانیده، با نتیجه آن بهره برطرف نمودن قانون ویرانکنی‌ها 2247 امر، 91 اعتراض، 234 پیشنهاد آورده نسبت 132 نفر شخصان مسئول ساحه برق از جمله 20 نفر راهبران، 31 نفر سرناظران، 81 نفر نظارتچیان برق و شهروندان علاهیده برای دزدی قوای برق، از آن خودکنی مبلغ‌های پولی و مال و تجهیزات برقی، سوء استفاده منصب و قلابی 201 پرونده جنایتی آغاز گردیده. 3810 نفر به جوابگاری ماموری مادی و انتظامی کشیده شده. با چاره‌های اندیشیده مقامات پروکراتور در دوره سپری گردیده سال جاری 293.1 میلیون سومانی قرض استفاده قوای برق رویانیده شده است. از روی حسابات پروکراتور گنرالی در جمهوری در دوام 7 ماه سال روان با نتیجه سنجش قانونگذاری عاید به ساحه برق اینچنین پیشگیری دزدی و تلفات بی اساس قوای برق 221 سنجش گذرانیده، با نتیجه آن بهره برطرف نمودن قانون ویرانکنی‌ها 2247 امر، 91 اعتراض، 234 پیشنهاد آورده نسبت 132 نفر شخصان مسئول ساحه برق از جمله 20 نفر راهبران، 31 نفر سرناظران، 81 نفر نظارتچیان برق و شهروندان علاهیده برای دزدی قوای برق، از آن خودکنی مبلغ‌های پولی و مال و تجهیزات‌های برقی، سوء استعمال منصب و قلابی 201 پرونده جنایتی آغاز گردیده. 3810 نفر به جوابگاری ماموری مادی و انتظامی کشیده شده. با چاره‌های اندیشیده مقامات پروکراتور در دوره سپریگرده سال جاری 293.1 میلیون سومانی قرض استفاده قوای برق رویانیده شد. برای پیشگیری از چنین حالت و برطرف کردن کمبودی‌های جای داشته، راهبران شهر و ناحیه‌ها و رئیسان جماعت‌ها، راهبران و کارمندان شبکه‌های برق موظف گردیدند. معاون سروزیر مملکت در جنبه سواخوری ذکر کردند که تنظیم درستی استفاده نیروی برق تنها برداشت مقامات انرژتیکی نبوده، همکاری زیچ مقامات محلی، ساختارهای حفظ حقوق، بخش‌های مالیوی و جامعه شهروندی ضرور است تا نظارت، حساب برابرکنی و مسئولیت استفاده برندگان تأمین گردد. رحمتعلی نظری، ایرج قربانعلی، شهر کلوب، اخبار. کتابی شاهنامه ابوالقاسم فردوسی در ناحیه‌های درواز، ونج و روشان ولایت مختار کوهستان بدخشان به هر یک عائله تقدیم کرده شده. حالا تقسیم آن در دیگر ناحیه‌های ولایت نیز ادامه دارد. گزارش ماهره طاهر.
تقدیم کتاب شاهنامه حماسه بیزوال ابوالقاسم فردوسی در ناحیه‌های درواز و ونج و روشان ولایت مختار کوهستانی بدخشان برگزار شده. اولو تقسیم آن در ناحیه‌های دیگر ولایت ادامه دارد. به هر عائله یک جفت کتاب که دو جلد 1200 صفحه‌ای را در بر می‌گیرد تقدیم می‌شود. در ناحیه روشان تقدیم این شاهاثر در سطح بلند اجرا گردیده 5593 جفت کتاب دسترس ساکنان گردانده شد. با هدف ارجگذاری به ادبیات کلاسیکی و تقویت فرهنگ کتابخوانی به هر یک خواجگی ناحیه روشان کتاب شاهنامه فردوسی همچون تحفه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تقدیم گردید. اقدام مذکور به تشویق مطالعه، بلند برداشتن خودشناسی ملی و پیوند دادن نسل‌ها با سرچشمه‌های ادبیات فارس تاجیکی روانه گردیده است. ملت تاجیک ملت تمدن‌آفر است. این تمدن‌آفری ملت تاجیک است که باز یک تحفه بزرگ از نام پیشوای معظم ملت به مردم ناحیه روشان تقدیم کرده شده است. این تحفه گرانبهایی که وقتی که من دانشجوی بودم برای خریدن کتاب شاهنامه بسیار تنقیصی می‌کشیدم، لیکن امروز بسیار خوشبخت هستم که به یگان ممانعت پیشوای معظم ملت به مردم ناحیه روشان عموما به تمام مردم تاجیک باز یک تحفه گرانبها شاهنامه بزرگ فردوسی را هدیه نمود که آن از تاریخ دولتداری ملت تاجیک آگاهی می‌دهد. تقدیم نمودن شاهنامه به هر یک ساکن ناحیه از آن گواهی می‌دهد که هر یک شخص یا خود هر یک شهروند باور و ناموس کشور از ادبیات کلاسیکی و معاصر و تاریخ پرغناوت تاجیکان باستان آگاه باشند. سرآول با پیشوای معظم ملت با یک جهان تأثیرات و مینه‌داری بیان می‌نمایم که بعد تقدیم رایگان شاهاثر علامه باباجان غفورов تاجیکان که شهادتنامه ملت تاجیک می باشد، باز اقدام و تشبث دیگر نجیبانه پیشوای ملت محترم اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت امامعلی رحمان با تقدیم شاهنامه بیزوال فردوسی بزرگوار برای هر یک خاندان با تمنای آنکه هر یک شهروند، هر یک تاجیک وطن دوست از تقدیر ملت و سنت نیاگان از ابتدا از دوره پیشدادیان تا امروز واقف شود. تقدیم نمودن شاهنامه به هر یک خواجگی ناحیه روشان مردم را بازم بیشتر به فرهنگ و معرفت نزدیک می سازد. هر یک خانواده ناحیه روشان با گرفتن این کتاب افتخار می کند، زیرا شاهنامه رمز خرد، دلیری و وطن دوستی بوده نسل ها را به آینده درخشان راهنمون می سازد. مهیره طاهر، مبارک شاه رستم، ناحیه روشان، اخبار. کتاب شاهنامه ابوالقاسم فردوسی به اهالی ناحیه‌های لخش و تاجیک‌آباد نیز دسترس کرده شد که از جانب ساکنان این تحفه پیشوای ملت محترم امامعلی رحمان در سطح بلند پذیرایی گردید. گزارش بختیار محرالدین و بحرالدین اسامی‌الدین. تقسیمات کتاب شاهاثر بیزوال حکیم ابوالقاسم فردوسی شاهنامه به ساکنان ناحیه دوردست لخش که با تشبث فرهنگ پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با صفت بلند و نشر نو روی چاپ آمده است عملی گردید. این اقدام پیشوای معرفت پرور ملت محترم امامعلی رحمان با افتخار 35 سالگی استقلالیت دولتی تاجیکستان راه اندازی شده. هدف از آن به تاکید سرور دولت پیش از همه احیای حافظه تاریخی، گسترش خودشناسی و خودآگاهی ملی و تحکیم احساس وطن دوستی و وطن پرستی به خصوص در میان نسل جوان می باشد. تا امروز شاهنامه حکیم ابوالقاسم فردوسی به زبانهای گوناگون جهان از جمله روسی، انگلیسی و فرانسوی و با خط نیاگان نشر گردیده برای شناخت عمیق‌تر از تاریخ پرغناوت گذشتگان تاجیک خدمت‌های شایسته به جا آورده است. ارزش تاریخی این اثر بنیادی بی‌نهایت بزرگ است. حکیم فردوسی با زحمت بیش از 30 ساله خود ما و مردم جهان را با صحیفه‌های درخشان تاریخ نیاگان تاجیک آشنا ساخت. امروز در شرایطی که هر فرد جامعه به خودشناسی و حفظ خاطره تاریخی بیشتر نیاز دارد، مطالعه این حماسه جاودانه به تحکیم احساس وطن دوستی و افتخار ملی و بالاروی
سطح معرفتناکی جامعه مساعدت همه‌جانبه خواهد کرد. ساکنان ناحیه لخش این اقدام نجیبانه راهبر دولت محترم امامعلی رحمان را صمیمانه پذیرفته از غمخواری پیوسته پیشوای معظم ملت اظهار مینه‌داری نمودند. شاهنامه حکیم ابوالقاسم فردوسی در دسترس ساکنان سربلند ناحیه لخش گردیده ایستادند. این اقدام سیوم محترم جناب عالی در سمت غنی‌گردانی غذای معنوی ساکنان وطن عزیزمان جمهوری تاجیکستان میباشد. برای مردم ناحیه لخش خرسندی بخش است که امروز مردم سربلند ناحیه لخش با تحفه نوبتی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان مشرف گردیدند. امروز با ناحیه لخش زیاده از 10,000 جفت یعنی جلد 1 و 2 شاهنامه بیزوال حکیم ابوالقاسم فردوسی دسترس مردم ناحیه لخش گردیده ایستاده است. فلسفه والای فردوسی ما را با گذشته پرافتخار نیاگان آشنا ساخته برای نسل‌های امروز و فردا سبق آموزنده و عبرتبخش می‌دهد. امسال кишоварзони ноҳияи шаҳри Туси вилояти Хатлон баъди ҷамъоварии ҳосили фаровон дар майдони кишти асосии дар майдони 3260 гектар кишти такрории полезиҳоро гузаронидаанд ки айни замон нашъонамои хуб доранд. шарҳи бештар дар таҳияи Саидшоҳи Муродалӣ ва Искандари Саид. дар ноҳияи шаҳри Тус сокинони хоҷагидорон аз кишти асосии зироату сабзавот ҳосили дилхоҳ ба даст оварда баҳри заминагузорӣ дар таъмини бозорҳои мамлакат бо маҳсулотҳои кишоварзӣ дар майдонҳои холишуда кишти гуногуни зироатҳоро ба роҳ монданд ки нашъонамои хуб дорад. дар ҳудуди ноҳияи шаҳри Туз дар соли 2024 соли 2025 дар майдони 9031 гектар кишти зироатҳои кишоварзӣ ба назар гирифта шудааст. тибқи нақша дар майдони 3260 гектар кишти такрорӣ пешбинӣ шудааст ки аллакай мо 98% нақшаро иҷро намудем ки боз кишти такрорӣ идома дорад. бо мақсади баланд бардоштани сатҳи рӯзгор сокинони ноҳияи шаҳри Тузи вилояти Хатлон ҳар хида замини дар ихтиёр доштаро пурмаҳсул истифода карда аз он дар чанд марҳила ба гирифтани ҳосили фаровони маҳсулоти гуногуни кишоварзӣ ноил мегарданд. иқлими ноҳия барои кишти ҳама намуди зироатҳо мусоид буда деҳқонони бо таҷриба дар як мавсим то 3 маротиба ҳосили баланди маҳсулотҳои кишоварзиро ба даст меоранд. фаровонҳосилӣ дар қидаҳои кишт асоси муваффақияти хоҷагидорон маҳсуб ёфта дар натиҷаи меҳнати софдилона метавон ба гирифтани ҳосили баланд ноил гардид. Саидшоҳи Муродалӣ, Искандари Саид, ноҳияи шаҳри Туз, ахбор. таъмини дурнамои кишти зироати асосӣ имкон медиҳад ки саҳмдорони хоҷагиҳои деҳқонӣ аз кишту истеҳсол ва фурӯши маҳсулот ки дар натиҷаи истифодаи самараноки обу замин ба даст оварданд ободии рӯзгору фаровонии бозорро таъмин намоянд. гузориши навбатӣ дар ин хусус. ҳосили фаровони имсола бозгӯ мекунад ки пахтакорони ноҳияи Қубодиён имсол аз кишти ин зироати техникӣ манфиати зиёди иқтисодӣ мебинанд. дар саҳроҳои ноҳия пахта ғарқи ҳосил асту чинакчиён самари меҳнати деҳқонро бо марому сари вақт ҷамъоварӣ менамоянд то дар муҳлати муайянгардида ва бо сифати баланд маҳсулотро ба нуқтаҳои қабулу коркарди пахта супоранд. зарурати истеҳсоли ин маҳсулоти аҳамияти иқтисодӣ доштаро ба назар гирифта имсол саҳмдорони хоҷагиҳои деҳқонии ноҳияи Қубодиён майдони кишти пахтаро ба 7580 гектар расонидаанд ки бо истифода аз тухмиҳои босифату риояи агротехникаи дурусти парвариш метавонанд аз 1 гектараш зиёда аз 25 центнер ҳосили хушсифат ба даст оранд. ин оғози кор асту дар якум чинак аллакай нишондодҳо хубтар ба назар мерасад. вобаста ба тағйирёбии иқлим деҳқонон ноҳия парвариши пахтара мутобиқ карда истодааст. вобаста ба ин деҳқонон кӯшиш ба ҳарҷ доданд ки муҳлати
کشت پنبه‌دانه را در اول ماه مارس آغاز کرده در مهلت‌های خوب اگرotechniکی انجام دادم. این کامل بلند برداشتن حاصلناکی پخته گردید. زیاد در خواجگی‌هایی که با گذراندن آبمانی درست و سریوقتی و تأمین غذای ضروری از 35 تا 40 سنتینر حاصل به دست می‌آورند. در میدان 1500 هکتار استفاده با تخم‌های لچک و زیر پلیون که پخته کش کرده شد، این هم یک عامل اساسی بلند برداشتن حاصلناکی پخته گردید. با قبل خواجگیداران امسال برای پختکاران سالی باورور آمد و از آغاز موسم توجه مسئولین به بی‌تلف جمع‌آوری نمودن این محصولات ضروری که باعث تأمین کارخانه‌های صنعتی با اشیاء خام وطنی و زیاد گردیدن جای‌های کاری برای ساکنان محلی می‌گردد خیلی زیاد است. در این ناحیه میدان عمومی زمین‌های کارم آبی 13076 هکتار را تشکیل می‌دهد و از نصف زیاد این زمین‌ها با کشت پخته بند است که از استحصال و فروشش کشاورزان همیشه درآمدی صاف به دست می‌آورند. اقلیم گرم ناحیه امکان می‌دهد که دهقانان در یک سال از یک زمین در نتیجه استفاده باثمر زیاده از 3 حاصل گیرند. با مقصد فراوانی بازارهای استعمالی با محصولات با صفت وطنی امسال سهمداران خواجگی‌های دهقانی و جمعیتی ناحیه قبادیان میدان کشت تکراری زراعت را به 3562 هکتار رسانیدند که امروز نشو و نمای خیلی خوب دارد. در کشت تکراری دهقانان چشمی کردان اصلا سبزوات، لوبیاگی‌ها، شالی، جواری مکه برای دان و چهارمغز زمینی و خوراک چاروا کشت می‌نمایند. در این ناحیه شماره خواجگی‌های دهقانی 3200 عدد را تشکیل می‌دهد که با اصول‌های معاصری پرورش می‌توانند از 1 هکتار زمین که در شرایط گرمخانه سبزوات کشت نموده‌اند تا 50 تن حاصل با صفت به دست آورده بازارهای داخلی را با محصولات تر و تازه تأمین نمایند. دهقانان چشمی کردان از بنیاد تاکزارهای نمونوی نیز می توانند در برابر تأمین عائله بازارهای استعمالی ناحیه و بیرون از آن را نیز با این نمود میوه تأمین ساخته با بلند گردانیدن محصولناکی باغ‌ها واردات محصولات را کاهش داده اقتدارهای صادراتی را مستحکمتر نمایند. در دوام 6 ماه سال روان در ولایت سوخت 84 کارگاه و کارخانه استحصالی با فراگیری 536 جای کاری نو بنیاد و به استفاده داده شد. دوام سال روان در مجموع با مورد بهره برداری قرار گرفتن 140 کارگاه و کارخانه های نوی صنعتی 2800 نفر صاحب جای کار می شوند. معلومات بیشتر در گزارش عبدالوهاب عبدالستار. тоҷикистон дорои заминаҳои воқеии рушди саноат аст ки барои пешрафти истеҳсолоти миллӣ шароити мусоид фароҳам меорад. ҳавасманд намудани фаъолияти навоварӣ дар истеҳсолот ва се истифода кардани технологияҳои инноватсионӣ, дастгирии ташаббусҳои созандаи соҳибкорон, коҳиш додани содироти ашёи хом ва зиёд намудани содироти молу маҳсулоти дорои арзиши баланди иловашуда аз ҷумлаи масъалаҳое буд ки моҳи декабри соли 2024 ба хотири рушди саноат дар тоҷикистон президенти кишвар муҳтарам эмомалӣ раҳмон зимни ироаи паём ба маҷлиси олӣ мавриди таҳлилу баррасӣ қарор доданд. дар ин росто тақвияти корҳо доир ба истифодаи самараноки захираҳои мавҷуда ва рушди иқтидори истеҳсолии кишвар, баланд бардоштани рақобатнокӣ ва гуногуннавъии истеҳсолоти саноатӣ, зиёд кардани ҳаҷми истеҳсолоти саноати коркард, афзоиш додани арзиши иловашудаи молҳои саноатӣ дар асоси рушди маҷмӯаҳои соҳавӣ зарур арзёбӣ гардид. ҷиҳати иҷрои дастуру супоришҳои сарвари давлат дар вилояти Суғд тадбирҳои муҳим амалӣ шуда дар заминаи дастгирии ташаббусҳои созандаи соҳибкорон, коргоҳу корхонаҳои нави истеҳсолӣ ба кор дароварда мешаванд. طبق معلومات در دوام 6 ماه سال روان در ولایت 84 کارگاه و کارخانه‌های نوی استحصالی موردی بهره برداری قرار داده شده است. کارگاه و کارخانه‌های نو اساساً در ساحه‌های مسئله ساختمان، خوراکواری و صنعت سبک تأسیس داده شده، در آنها زیاده از 500 نفر با جای کار و معاش خوب تأمین گردیدند.
дар коргоҳу корхонаҳои саноатии вилояти суғ дар маҷмӯъ 253 намуди молу маҳсулот истеҳсол карда мешавад. бино ба маълумоти масъулон дар давоми 6 моҳи соли равон ҳаҷми истеҳсоли маҳсулоти саноатӣ дар вилоят ба 18,1 миллиард сомонӣ расонида шуд. суръати афзоиши он нисбат ба ҳамин давраи соли 2024 132,8% таъмин гардид. мавриди зикр аст ки ҳукумати тоҷикистон саноатикунонии босуръати мамлакатро ҳадафи чоруми миллӣ эълон намуд ва татбиқи амалии ин ҳадаф дар давоми солҳои охир собит намуд ки имконияту иқтидорҳои истеҳсолӣ зиёданд ва марҳила ба марҳила мавриди баҳрабардорӣ қарор мегиранд. татбиқи ин вазифаи муҳим имкон медиҳад ки дар давраи миёнамуҳлат тоҷикистон аз мамлакати аграриву саноатӣ ба мамлакати индустриаливу аграрӣ табдил дода шавад. барои расидан ба ин ҳадаф дар вилояти суғд имконияту иқтидорҳо дар самти таъсиси коргоҳу корхонаҳои нави саноатӣ самаранок истифода мешаванд. дар ноҳияи балҷувон бо иштироки намояндагони ҳукумати ҷумҳурии тоҷикистон вобаста ба рушди имкониятҳои сайёҳӣ, мавзӯъҳои баландбардоштани сатҳи маърифатнокии шаҳрвандон, ҳифзи арзишҳои миллӣ ва дар сатҳи шоиста муаррифӣ намудани кишвар дар арсаи ҷаҳонӣ бо сокинони ноҳия мулоқоту вохӯрӣ баргузор шуд. олим носирзода гузориш медиҳад. ноҳияи баландкӯҳи балҷувон доир ба рушди соҳаи сайёҳӣ дорои имкониятҳои фаровон аст. иқлими мусоиду манзараҳои дилангез, чашмаҳои мусаффову боғу гулгаштҳои зебо, муассисаҳои фарҳангиву мавзеъҳои таърихӣ ва мардуми меҳмоннавози ин гӯшаи диёр ба рушди соҳаи сайёҳӣ замина гузошта, сол то сол ташрифи сайёҳон низ ба ноҳия зиёд гардида истодааст. бо назардошти чунин имкониятҳои мавҷуда, намояндагони ҳукумати ҷумҳурии тоҷикистон пас аз тамошои зебогиҳои табиат ва шиносоӣ ба дастовардҳои варзишгарону аҳли фарҳанги ноҳия ки сиришти пурмеҳру dastoни мӯъҷизаофари ҳунармандони ноҳияи балҷувонро ифода мекунад, дар қасри фарҳанги ноҳия таҳти унвони сулҳу субот омили рушди устувори соҳаи сайёҳӣ бо ташаббус ва иштироки намояндагони кумитаи иҷроияи ҳаракати ваҳдати миллӣ ва эҳёи тоҷикистон, масъулони кумитаи рушди сайёҳӣ ва кумитаи ҳифзи муҳити зисти назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар якҷоягӣ бо намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳия бо сокинон мулоқоту вохӯрии судманд баргузор шуд. иштирокдорон аснои суханронӣ баргузории чунин вохӯриҳоро омили муҳими баландбардоштани маърифати сиёсиву ҳуқуқӣ ва таҳкими ваҳдати миллӣ дониста таъкид доштанд ки пойдории сулҳу субот ба рушди иқтисодиёт бахусус соҳаи сайёҳӣ мусоидат намуда шароити арзандаи кору зиндагиро барои мардум таъмин месозад. бо шарофати сиёсати хиратмандонаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, ҷумҳурии Тоҷикистон дар арсаи ҷаҳон яке аз кишварҳои амнтарин эътироф шуда, ин омил боиси тадриҷан зиёд шудани ҷалби сайёҳони хориҷӣ гардидааст. дар ноҳияи балҷувон сайёҳии кӯҳнавардӣ, экологӣ, солимгардонӣ, табобатӣ, таърихию фарҳангӣ ва намудҳои дигар рушд намудаанд. тибқи маълумот ҳоло дар ноҳия 4 осорхона, 6 мавзеи таърихӣ бостоншиносӣ, 3 мавзеи табиӣ ва 1 истироҳатгоҳ мавҷуд буда, дар 6 моҳи соли равон 19496 нафар сайёҳ ба ноҳия ташриф овардаанд, ки аз инҳо 366 нафарро сайёҳони хориҷӣ ташкил медиҳад. ҳоло дар ноҳия 3 ширкати сайёҳӣ фаъолият дошта, барои боз ҳам рушд бахшидани соҳа инфрасохтори зарурӣ беҳтар гардонида мешавад. дар ҷараёни суҳбату вохӯрӣ барои фароҳамсозии имкониятҳои рушди соҳаи сайёҳӣ ба фаъолони ноҳия сипоснома ва доир ба тарғибу ташвиқи арзишҳои миллӣ ба китобхонаи марказии ноҳияи балҷувон ҷилди китобҳои ваҳдат, давлат, президент тақдим гардид. идомаи мулоқот бо сокинон дар ҷамоати деҳоти дурдасти сафобахши ноҳия бо тамошои намоиши дастовардҳои фарҳангиву маҳсули дастранҷи кишоварзон ҷараён ёфт. зимни вохӯрӣ таъкид карда шуд ки тарғиби мероси фарҳангӣ ва анъанаҳои миллӣ дар рушди сайёҳии устувор аҳамияти калидӣ дорад. сулҳу ваҳдати миллӣ на танҳо арзиши сиёсиву иҷтимоӣ, балки заминаи пешрафти соҳаҳои гуногун аз ҷумла сайёҳӣ ба шумор меравад. сокинони ноҳия низ бо изҳори қаноатмандӣ ташкили чунин мулоқоту вохӯриҳоро баҳри таъмини пешрафту тараққиёт манфиатбахш арзёбӣ намуданд. олим носирзода, хуршеди нодирхон, ноҳияи балҷувон, ахбор. бо дастгирӣ ва таваҷҷӯҳи роҳбарияти олии давлату ҳукумат, ҳамкориҳо дар соҳаи тандурустӣ таҳким ёфта сифати хизматрасонӣ ба мардум беҳтар мегардад. шарҳи ҳамкорони мо.
аз он ки саломатии миллат бо ёгарии асосии давлат маҳсуб меёбад, тоҷикистон ҳамкориҳои тиббӣ бо дигар кишварҳоро тақвият медиҳад. омӯзиш ва табодули таҷриба байни кормандони соҳаи тандурустии тоҷикистон ва ҷумҳурии исломии эрон бозгӯи ҳамин гуфтаҳост, ки ин ҳама бо ҳадафи рушди соҳа ва ҳифзи саломатии миллат амалӣ мегардад. ارتباط خوبی هست بین پزشکان قلب تاجیکستانی و ما توی مرکز قلب رجایی توی تهران. ҳузури навбатии табибон аз ҷумҳурии исломии эрон дар амалиёти ҷарроҳии дил воқеъ дар муассисаи давлатии маркази ҷумҳуриявии ҷарроҳии дилу рагҳои хунгард бо ҳадафи боз ҳам таҳким ёфтани ҳамкориҳо дар соҳаи тиб сурат гирифт. تاجیکستان در یک مرحله بسیار خوب از نظر پیشرفت در علم پزشکی قرار داره. همونجوری که استاد حسینی گفتن ارتباطات نزدیکی بین ایران و کشور تاجیکستان وجود داره به خاطر اینکه تقریبا فرهنگ یکسانی دارن، زبان مشترکی دارن و این تبادل علمی میتونه در سطح بسیار بالا ادامه پیدا بکنه. баргузории чунин шакли ҷарроҳӣ дар тоҷикистон бори аввал нест, вале раванди амалиёт бо истифода аз муосиртарин дастгоҳу лавозимоти соҳавӣ сурат гирифта, аз лиҳози эҳсос нашудани мушкилиҳои қаблӣ ва фурсати кам дар раванди амалиёт аз ҳолатҳои пеш тафовут мекунад. таҳлилҳо собит мекунанд, ки ҳамкориҳои тиббии тоҷикистон бо кишварҳои дар ин самт рушд ёфта сифати хизматрасонӣ ба мардумро беҳтару хубтар кардааст. خیلی خوشحال شدیم، مرکز خیلی خوبشون رو دیدیم، امکانات بسیار خوبی دارن، پزشکان خودشان هم همین عملها رو به خوبی انجام میدهند و نیازی به حضور من نیست یا استاد عالمزاده. ما فقط جهت همکاری اینجا آمده ایم و کیفیت کار پزشکان اینجا بسیار عالی هست. با راه ماندن صدها شکل معاینه و معالجه بیماران در مرکزهای سلامتی کشور، نتیجه تبادل تجربه طبیبان و توجه به رشد ساحه طب در کشور را بازگو میکند. در جمهوری تاجیکستان جهت پیشگیری و تبابت بیماری سرطان برنامه پیشگیری و نظارت بیماری‌های سرطانی برای سالهای 2025-2029 قبول و مورد عمل قرار دارد. با اندیشه متخصصان ساحه گرفتار شوی سبب و عامل‌های خود را داشته قبول و تطبیق برنامه دولتی در این سمت در پیشگیری بیماری مساعدت می‌نماید. گزارش در این خصوص. مراجعت بیماران، گذرانیدن تشخیص، تبابت بیماری، تحلیل و تجربه متخصصان ساحه طب نشان داده است که راه‌های پیدایش بیماری سرطان سبب‌های خود را دارد و در بسیار موارد پیدایش بیماری سرطان جگر، شش، عضوهای هاضمه، نبردن طرز حیات سالم، استعمال زیاد، به مورد نوشاکی سپرتی، تماکوکشی، اینچنین رعایت نکردن پرهیز در استعمال غذا و فربهی دیگر عامل‌ها بوده. یک سمت دیگر ادامه یافتن دوره تبابت، سری وقت مراجعت نکردن به طبیبان، رعایت نکردن دوره معالجه میباشد. سبب گرفتارشوی عموما با بیماری سرطان این پرخوری، استفاده نبردن غذای سالم، تماکوکشی، استفاده نوشاک‌های اسپرتی، با فربگی دچار گشتن، سری وقت تبابت نکردن بیماری‌های مزمن و غیره به حساب می‌رود. کشیدن تماکو بسیارتر با سرطان شوش یا اینکه سرطان عضوهای هاضمه آورده رساندنش ممکن. استعمال نوشاک‌های اسپرتی بسیارتر با سرطان عضوهای هاضمه و جگر آورده میرساند که باید مردم استعمال نکنند چنین نوشاک‌های اسپرتی را. در بین شخصانی که با فربگی دچار هستند گرفتارشوی نیز با بیماری سرطان غدود شیری، سرطان عضوهای هاضمه نسبتاً زیادتر به نظر می رسد. بیماری سرطان عموماً تبابت شونده است. گپ در سر اون که کی شهروند مراجعت میکند یا که بیمار مراجعت میکند. اگر در مرحله های اول بیماری دریافت نمودن بیماری سرطان، ما نیز سرطان شناسان کمک عملی خود را برای از بیماری رهایی یافتن رسانیده میتوانیم. و معلومات اموری طبی از دوره سالهای 2000 اگر به هر 100,000 نفر اهالی شهر و ناحیه‌های ولایت سوخت 60-65 بیمار به قید گرفته میشد و این حال این نشان داد به 100,000 نفر اهالی 315 نفر راست می آید که نشانه‌های بیماری سرطان به قید گرفته شده است. یعنی در این دوره تمایل زیادشوی را نشان می‌دهد.
بهر پیشگیری و تبابت بیماری سرطان از طرف حکومت جمهوری تاجیکستان برنامه پیشگیری و نظارت بیماری‌های سرطانی برای سالهای 2025-2029 قبول و مورد عمل قرار داده شده است که هدف‌های مشخص آینده‌بینی برای سالمی اهالی محسوب می‌یابد. سنه 29 می سال 2025 از جانب حکومت کشور برنامه ملی پیشگیری و نظارت بیماری سرطان برای سالهای 2025 سالهای 2029 قبول گردید. این از آن گواهی می‌دهد که چقدر حکومت کشور نسبت شهروندان جمهوری و نسبت ساحه سرطان شناسی دستگیری و غمخوری می‌نماید. مقصد از قبول گردیدن برنامه مذکور این سری وقت دریافت نمودن بیماری سرطان، پس نمودن شدتناکی گرفتار شوی به بیماری سرطان به حساب می رود. برای تشخیص، تبابت، بستری، مصلحت و مشورت طبی به اهالی در ولایت سوخت مرکز سرطان شناسی عمل می کند که در آن امکانات‌های وسیع، تجهیزات طبی، دکتران صاحب تجربه مشغول کار می باشند. برای باز هم بهتر نمودن صفت خدمت رسانی طبی به اهالی در نزد بیمارخانه سرطان شناسی ولایت سوخت بنای علاوگی 6 آشیانه ساختمانش ادامه دارد که در آینده شرایط و امکانات بهتر می‌گردد. با تاکید طبیبان، هدف از قبول و تطبیق برنامه پیشگیری و نظارت بیماری‌های سرطانی برای سالهای 2025-2029 در دوام سالهای من بعد سالمی اهالی، رعایت پیشبرد طرز حیات سالم، ایمن نگاه داشتن از بیماری ها بوده. بر جواب طبیبان این تدبیر حکومت جمهوری تاجیکستان جهت باز هم بالا برداشتن سطح و صفت خدمت طبی، دریافت و تبابت سریوقتی بیماری زمینه میگذارد. در شهر دوشنبه تحت عنوان رقمی‌کنونی ساحه معارف، عامل اساسی تعلیم باصفت و رشد تحصیلات در مؤسسه‌های تعلیمی ناحیه شاه منصور همایش علمی عملی برگزار گردید. گزارش در این خصوص. امروز در شهر دوشنبه تحت عنوان رقمی‌کنونی ساحه معارف، عامل اساسی تعلیم باصفت و رشد تحصیلات در مؤسسه‌های تعلیمی ناحیه شاه منصور همایش علمی عملی برگزار گردید. شورابینی با اشتراک وسیع مسئولان ساحه معارف، آموزگاران، متخصصان تکنولوژی‌های رقمی و نمایندگان مؤسسه‌های تعلیمی ناحیه دایر شد. در همایش مسائل مربوط به گسترش روند رقمی‌کنونی مؤسسه‌های تعلیمی موارد تحلیل قرار گرفتند. ابراز گردید که رقمی‌کنونی تنها واسطه آسانسازی کار آموزگار نیست، بلکه آن محیط تعلیمی را شفاف، ثمراناک و موافق به طلبات زمانی معاصر می‌گرداند. همایش نشان داد که آموزگاران ناحیه در استفاده تکنولوژی‌های رقمی دانش کافی دارند و آماده‌اند که این روند را من بعد نیز گسترش دهند. در انتهای همایش اشتراکچیان بر آن اتفاق کردند که رقمی‌کنونی معارف عامل مهم تامین تعلیم باصفت و رشد قابلیت رقابت مؤسسه‌های تعلیمی در شرایط جهانی معاصر میباشد. همزمان پیشنهاد گردید که برنامه‌های آموزشی علاوگی برای متخصصان ساحه و آموزگاران براه مانده شود تا در استفاده ثمراناک ذخیره‌های رقمی تجربه بیشتر اندوخته شود. همایش علمی عملی در ناحیه شاه منصور باز یک قدم استوار در راه رقمی‌کنونی ساحه معارف ارزیابی گردیده برای رشد و تکامل نظام تحصیلات در پایتخت زمینه مهم می‌گذارد. سپس با یک قطار آموزگاران و سابقه‌داران ساحه با افتخارنامه و عنوان اعلاچی معارف تقدیم کرده شد. با مقصد نتیجه‌گیری از فعالیت ساحه معارف در سال خانش 2024-2025 و معین نمودن نقشه‌های کاری برای سال نو خانش، کارمندان ساحه معارف ناحیه دنغره نیز همایش علمی برگزار نمودند. گزارش صلاح الدین نعمت. با مقصد نتیجه‌گیری از فعالیت ساحه معارف در سال خانش 2024-2025 و معین نمودن نقشه‌های کاری برای سال نو خانش، کارمندان ساحه معارف ناحیه دنغره چاره‌بینی سودمند دایر نمودند. در سن مؤسسه دولتی جمهوری قصر فرهنگ ناحیه آموزگاران و خوانندگان مؤسسه‌های تعلیمی ناحیه با نمایش دستاوردهایشان اشتراک فعال نموده آمادگی خود را به سال نو خانش ثابت نمودند. قسمت اساسی همایش امروزه در تالار باشکوه قصر فرهنگ با اشتراک وسیع کارمندان ساحه معارف و دیگر نهادها ادامه یافت. در آغاز پرچم سیار غالب که امسال نیز این جایزه را معارفچیان ناحیه دنغره به دست آوردند به صحنه وارد کرده شد. مورد ذکر است که جایزه طبق آزمون
میان شعبه‌های معارف 25 شهر و نویه‌های ولایت ختلان از روی 33 نامیناسیا گذرانده می‌شود و امسال سال چهارم است که ناحیه دنغره غالب و صاحب جایزه می‌گردد. مسئولین مقامات اجرایی حکومت دولتی ناحیه با نتیجه‌گیری از فعالیت یکساله کارمندان ساحه بابت پیشرفت و موفقیت خوانندگان اظهار مینتداری نموده بهر باز هم تقویت بخشیدن روند تعلیم و تربیت، فراهم آوردن شرایط مساعد، فعالنوکی خوانندگان در آزمون المپیادهای سطحی ولایتی، جمهوری و بین المللی، مستحکم نمودن رابطه کمیته پدر و مادران با مؤسسه‌های تعلیمی، تقویت بخشیدن روند آموزش علم‌های دقیق، طبیعی و ریاضی، از خود کردن زبان‌های خارجی به خصوص زبان‌های روسی و انگلیسی اظهار نظر کردند. گفته شد که آموزش فن‌های دقیق و از خود کردن زبان‌های خارجی تقاضای زمان بوده برای نسل نورس امکان فراهم می‌آورد که ادامه تحصیل خود را در دانشگاه‌های عالی با نفوذ کشور و خارج از آن ادامه داده همچون متخصص بلند اختصاص به وایه رسند و در آینده برای خلق و ملت خود خدمت نمایند. مسئولین شعبه معارف اطلاع دادند که عین زمان در ناحیه 96 مؤسسه تعلیمی و تا مکتبی از جمله یک مؤسسه تحصیلات ابتدایی، 9 مؤسسه تحصیلات عمومی اساسی، 75 مؤسسه تحصیلات میانه عمومی، 7 مؤسسه تا مکتبی، یک گیمنازیای جمهوری، یک لیسه تمایل تکنیکی، یک مکتب پرزیدنتی با فراگیری 50947 خواننده فعالیت می‌نمایند که نظر به سال تحصیلی گذشته 2417 نفر زیاد میباشند. در مؤسسه‌های تعلیمی ناحیه 2383 نفر آموزگاران از جمله 1285 نفر زنان فعالیت می‌نمایند. از شماره عمومی آموزگاران 1786 نفر دارای تحصیلات عالی و 597 نفر دارای تحصیلات میانه کسبی میباشند. در ادامه چون انانه با مقصد قدردانی و دستگیری کارمندان ساحه معارف برای فعالیت عبرتبخش و دستاوردهای مهنتی یک قطار آموزگاران با مکافات و تحفه‌ها از جمله افتخارنامه و نشان علوچی وزارت معارف و علم جمهوری تاجیکستان همچنین سپاسنامه مقامات اجرایی حکومت دولتی ناحیه دنغره قدرشناسی کرده شدند. در انجام چهاربینی اهل فرهنگی ناحیه با صحنه‌های عبرتبخش و سرود و ترانه‌های دلنشین خاطر جمع آمدگان را بریده نمودند. صلاح‌الدین نعمت، زوقبک عبدالرحمن، ناحیه دنغره، اخبار. جهت نتیجه گیری از فعالیت پرمحصول کارمندان ساحه معارف ناحیه دیوشتیج امروز جلسه وسیع معارفچیان دایر گردید که در آن دورنامه سالی نوی تحصیل مورد بررسی قرار داده شد. گزارش در این خصوص. نخست مسئولین مقامات اجرایی حکومت دولتی ناحیه دیوشتیج و ریاست معارف ولایت سوخت و مهمانان و اشتراکداران از نمایش دستاوردهای علمی و فنی و ورزشی خوانندگان و آموزگارانی که در آزمون المپیادهای بین المللی و جمهوری صاحب مدال و دیپلم گردیدند دیدن نمودند. سپس در قصر فرهنگ به نام استاد ابو عبدالله رودکی ناحیه با اشتراک رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه دیوشتیج، ریاست معارف ولایت سوخت، سابقه‌داران و مهمانان و آموزگاران جلسه وسیع کارمندان ساحه معارف برپا گردید. در همایش قید کرده شد که همساله دستگیری و غمخوری‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و حکومت کشور نسبت به ساحه مکتب و معارف به تدریج زیاد گردیده ایستاده است. ثمره توجه مخصوص حکومت جمهوری تاجیکستان در سمت معارف است که در دهه‌های بسمنده، راستراود، نورآباد، چوینچی و هزارچشمه کودکستان‌های نو و زمانوی طبق طلبات معیارهای جهانی بنیاد گردیده تعداد مؤسسه‌های تحصیلاتی تا مکتبی از 8 به 13 عدد و شماره تربیت گیرندگان آن باشد به 1704 نفر رسانیده شد. طبق اطلاع مسئولین شعبه معارف در ناحیه 66 مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی و 3 گیمنازیا با فراگیری 41397 خواننده فعالیت پرثمر داشته دستاوردهای آنها در سالهای سپری گردیده نظررس میباشند. از جمله 16 نفر محصلین مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی و گیمنازیاها در المپیاد بین المللی تحت عنوان هوریسون از فن متماتیک و 5 نفر در المپیاد اکو از فن زبان انگلیسی شرکت کرده و سزاوار جایهای نمایان و سرتیفیکات‌های بین الخلقی گردیدند. ضمن جلسه مذکور معارفچیان ناحیه دیوشتیج یک قطار آموزگاران ایجادکار و نوآور سابقه‌دارانی که در رشد ساحه معارف سوادناک گردانیدن نسل جوان و آماده ساختن کادرهای بلند اختصاص سهم ارزشمند خویش را گذاشتند با نشان سریسینگی علوچی معارف و علم جمهوری تاجیکستان سپاسنامه و افتخارنامه‌های وزارت معارف و علم مقامات اجرایی حکومت دولتی ناحیه دیوشتیج سرفراز گردانیده شدند. در آخر برنامه رنگین کنسرتی از جانب کارمندان بخش فرهنگ ناحیه تهیه شده به چاره‌بینی مذکور فضای ادانه تقدیم نموده طبعی حاضرین را بالیده روح ساخت. فردوس عمرов، مضبوط بابازاده، آرزو معروفов، ناحیه دیوشتیج،
اخبار. در آغاز سال نو تحصیل در شهر حصار یک مؤسسه نو تعلیمی و 5 بینای ایلوگی به استفاده داده می شود. طبق اطلاع شعبه معارف شهر همه مؤسسه های تعلیمی از تعمیر برآورده شده به سال نو تحصیل آماده می باشند. گزارش همکارانمان. اهل معارف شهر حصار سال نو تحصیلی 2025-2026 را با نوگانی‌ها و دستاوردهای بی‌نظیر استقبال نموده سعی دارند که با نظرداشت فراهم گردیدن امکانات وسیع در ساحه معارف در تعلیم و تربیت نسل نورس و آینده‌ساز ملت سهمی مناسب گذارند. در این ردیف مؤسسه‌های تعلیمی شهر حصار پوره از تعمیر برآورده شده برای سال نو تحصیل آماده کرده می‌شوند. حالا در مؤسسه‌های تعلیمی برای آغاز سال نو تحصیل در صنفخانه‌ها نصب شعار و آویزه‌ها جابجاگذاری لوازمات خوانش و تقسیمات فنهای تعلیمی جریان دارند. عین زمان در شهر حصار 135 مؤسسه تعلیمی فعالیت داشته در سال نو تحصیل بیش از 86,000 خواننده در آنها به تعلیم فرا گرفته می شوند. با نظرداشت افزایش اهالی در برابر تعمیر مؤسسه های تعلیمی ساخته به استفاده دادن بینای صنفخانه های نو تعلیمی به نقشه گرفته شده در آغاز سال نو خوانش زیاده از 70 صنفخانه های تعلیمی مورد بهره برداری قرار داده می شوند. مؤسسه تعلیمی شهر حصار در آغاز سال نو خوانش 2025-2026 با دستگیری مقامات اجرایی حکومت دولت شهر حصار صاحبکاران شخصان سخاوتپیشه پوره از تعمیر برآورده شده به سال نو خوانش آماده کرده شدند. اینچنین قید باید نمود که زیر هدایت‌های معارف پرورانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالله رحمان همزمان مقامات اجرایی حکومت دولت شهر حصار صاحبکاران شخصان سخاوتپیشه 5 بینای ایلوگی یک مؤسسه تعلیمی نو اینچنین در نزد 2 مؤسسه تعلیمی صنفخانه ایلوگی در عموم 70 صنفخانه با 3360 جای نشست ساخته شده است. در آغاز سال نو خوانش به استفاده داده می شود. برای بلند برداشتن نشاندهنده‌های رشد ساحه معارف اوید به تحصیلات باصفت و استوار گردانیدن پایه‌های مادی و تکنیکی از جانب مقامات محلی تدبیرهای مشخص اندیشیده می‌شود. با نظرداشت اجرای دستور و سپارش‌های پرزیدنت مملکت محترم امامعلی رحمان که در پیام نوبتی وابسته به بنیاد مؤسسه‌های تعلیمی ارائه کرده شد، دوام سال جاری از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر حصار و صاحبکاران و ساکنان در 5 دهه دوردست ساختمان بیناهای نو تعلیمی آغاز گردیده. چند از آنها در آغاز سال نو تحصیل به استفاده داده می شوند. همزمان در نزد 12 مؤسسه تعلیمی بیناهای ایلوگی و 2 مؤسسه تعلیمی نو خصوصی ساختمانش جریان دارند و بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی مرحله به مرحله به استفاده داده می شوند. میوه‌های تر و تازه تاجیکستان همیشه در بازارهای خارجی شهرت بلند دارند. انگور شیرین و خوش‌طعم تاجیکی امروز به یکی از محصولات سرخریدار تبدیل یافته روابط صادراتی کشور با فدراسیون روسیه وسعت می‌یابد. در دایره همکاری‌های دوجانبه و با مقصد تخفیف صادرات محصولات کشاورزی هفته اخیر ده‌ها تانه انگور از تاجیکستان به ولایت سمر صادرات گردید. ابراهیم نظرالله‌زاده و خورشید سعید احمد از فدراسیون روسیه گزارش آماده نمودند. توجه نمایید. меваҳои тару тозаи тоҷикистони офтобрӯя дар ҷаҳон талабгорони зиёд дорад. содироти ангур аз кишвари мо ба вилояти самараи федератсияи русия дар заминаи шартномаҳои ҳамкорӣ бо суръати баланд ҷараён мегирад. давоми ҳафтаи охир даҳҳо тонна ангури хуштам ва болаззат аз тоҷикистон ба шаҳри самара содирот гардид. ин иқдом дар доираи стратегияи давлатии рушди содироти маҳсулоти кишоварзӣ амалӣ шуда барои деҳқонон ва корхонаҳои коркарди маҳсулоти ватанӣ имкони нави даромад фароҳам овардааст. ангури тоҷикистон ки бо таъми ширин ва сифати баланд шӯҳрат ёфтааст на танҳо дар дохили мамлакат балки дар хориҷ низ харидорони зиёд дорад. Я всегда покупаю фрукты из Таджикистана, особенно виноград. Мне очень нравится тем, что он очень вкусный, сладкий, сочный, потому что там чистый воздух, экологически чистые места. масъулин иброз медоранд ки ҳамкориҳо ба бозорҳои дигари шаҳрҳои русия низ дар назар аст. ин тадбир ба афзоиши ҳаҷми содирот ва муаррифии бештари маҳсулоти истеҳсоли тоҷикистон дар бозорҳои байналмилалӣ мусоидат хоҳад кард ва метавонад ҷойгоҳи устуворро дар бозорҳои ҷаҳонӣ соҳиб гардад.
طبق اطلاع حجم صادرات از تاجیکستان نسبت به همین دوره سال گذشته افزایش یافته دلیل تقویت همکاری‌های تجارتی و مستحکم شدن موقع محصولات کشاورزی تاجیکستان در بازارهای خارجی میباشد. انگور صادراتی اساساً از باغ‌های ولایت ختلان و ناحیه‌های تابع جمهوری جمع‌آوری گردیده توسط شرکت‌های لوجستیکی اختصاص یافته به شهر سمرا انتقال داده می‌شود. پیش از فرستادن انگور در انبارهای مجهز با تجهیزات سردکنی نگهداری و طبق استانداردهای بین المللی صادراتی بسته‌بندی می‌گردد. صادرات انگور نه تنها منبع درآمد است بلکه یک راه است برای معرفی فرهنگ و زحمت مردم تاجیک به جهانیان. در نظر است که در آینده نزدیک حجم صادرات انگور به دیگر منطقه‌های فدراسیای روسیه نیز افزایش داده می‌شود. ابراهیم نزل‌زاده، خورشید سید احمد، فدراسیای روسیه، اخبار. 30 سال شرف و صداقت تحت همین عنوان امروز در شهر دوشنبه همایش افسران و سربازان برگزار شد. توجه نمایید. در دایره نقشه چاره‌بینی‌های کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان در یکجایی با گواردیای ملی جمهوری تاجیکستان بخشیده به 30مین سالگرد تأسیسیابی گواردیا همایش سربازان و افسران تحت عنوان 30 سال شرف و صداقت دایر گردید که در آن سربازان و افسران اشتراک نمودند. نخست اشتراکچیان همایش از نمایش یراق و اسلحه‌ها و مسابقه‌های گوناگون ورزشی دیدن کردند. ضمن برگزاری چاره‌بینی ابراز گردید که گواردیای ملی سال 1995 با دستگیری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان تأسیس یافته است. در دوام 30 سال سپری گردیده گواردیای ملی جمهوری تاجیکستان به یک نهاد پراقتدار و با اعتماد دولتی تبدیل یافت که امروز وظیفه مقدس حمایت ساخت کنستیتوسیونی امنیت دولت و جامعه را حمایت می‌نماید. در طول این 13 ساله گواردیای ملی دستاوردهای نظررس به دست آورد. جاری نمودن استانداردهای معاصر آموزش، مجهز گردیدن با تکنیک و لوازمات نظامی زمانوی، تیار کردن کادرهای بلند اختصاص و همکاری ثمراناک با ساختارهای نظامی و قدرتی کشورهای دوست. همه این دستاوردها با سیاست عاقلانه و راهبری به واسطه سرفرمانده عالی قواهای مسلح کشور محترم امامعلی رحمان امکان پذیر گردیدند. در فرجام به یک قطار سربازان و افسران گواردیای ملی جمهوری تاجیکستان سپاسنامه و تحفه‌های کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان تقدیم کرده شد. در مملکت تجربه استحصال گاز طبیعی از پاروی چاروا به راه مانده می شود. این نوآوری با دستگیری حکومت جمهوری تاجیکستان و شریکان رشد در منطقه‌های گوناگون تطبیق شده برای تامین خانواده‌های دهات با منبع تازه انرژی مساعدت می‌نماید. گزارش دلیری بازار و شاه حسین صالحov. در وادی زرافشان تجربه نوی استحصال گاز طبیعی از پاروی چاروا به راه مانده می شود. این اقدام در دایره لایحه اداره‌کنی همگرایی ذخیره‌های طبیعی برای رشد عادلانه و استوار در وادی زرافشان از جانب تشکیلات جمعیتی نکسیگال مشاور با دستگیری شریکان رشد عملی گردیده. هدفش تامین خانواده‌های دهات با منبع تازه انرژی ارزان و دسترس می باشد. با استفاده از تجهیزات بیوردکتور پاروی چاروا با آب آمیخته شده پس از کارکرد به گاز طبیعی و نوری ارگانیکی تبدیل می‌یابد. بیوگاز برای پختن خوراک و گرمکنی خانه‌ها استفاده می‌گردد. همزمان بیونوری حاصلخیزی زمین را زیاد می‌کند. برتری و افضلیت این سیستم در آن است که همیشه برای گرفتن گاز معتدل برای یک خانواده کافی است و داشتن همگی 2 یا 3 سر گاو بسنده است که این خانواده در دوام سال پورا با گاز طبیعی تامین باشد و این چنین باز هم برای گرفتن نوری خیلی خوش صفت ارگانیکی که البته در خارجیشان این دهقانان استفاده میبرند هم فایده دارد و هم برای زراعتشان مفید هم هست. تا امروز در وادی زرافشان 3 دستگاه استحصال بیوگاز نصب و مورد استفاده قرار گرفتند. از جمله در دهه نور زندگی جماعت دیهات سرزم شهری پنجکن، همچنین در دهه نکنوت نوی همین شهر و یک دستگاه دیگر در دهه خودگیف آفتاب ناحیه کوهستانی مسجح. مسئولان تاکید میکنند که چنین تجهیزات برای خواجگی‌های چارواداری خیلی مفید است. تنها پاروی 2 سر گاو کافی است که یک خانواده در یک شبانه روز با گاز از جهت اکولوژی تازه تامین
мегардад. бо ин роҳ ниёзе ба харидории ангишту ҳезум намемонад. барои дар давраи тирамоҳи зимистон бо ҳарорати зарури таъмин намудан дар болои биоредактор гармхона бо плёнкаи полиэтилении дуқабата сохта мешавад. аз ҳама дастгоҳи хурди истеҳсоли биогаз бо истифода аз поруи чорво системаи 6 ном дошта. дарозӣ ва паҳнояш 2,25 ва баландиаш 1,14 метр буда. дар як шабонарӯз ба он вобаста аз ҳарорати ҳаво аз 35 то 45 килограмм пору ва аз 70 то 90 литр об ворид кардан лозим аст. дар тоҷикистон аллакай як қатор хонаводаҳо аз хоҷагоҳи чорвопарварӣ барои худ биогаз истеҳсол мекунанд. истифодаи биоредактор дар тоҷикистон бо дастгирии ҳукумати кишвар бори аввал миёни кишварҳои осиёи марказӣ роҳандозӣ шудааст. ҳадаф аз татбиқи лоиҳа таъмини хонаводаҳои деҳот бо сӯзишвории арзон ва тоза, кам кардани партови газҳои гулхонаӣ ба муҳити зист ва мусоидат ба маҳдуд намудани гармшавии глобалӣ арзёбӣ мешавад. далери бозор, шоҳусайн солиёв, шаҳри панҷакент, ахбор. имрӯзҳо дар мамлакат даври 15-уми қаҳрамонӣ оид ба футбол байни дастаҳои лигаи олӣ ҷараён дорад. дар доираи ин мусобиқаи бонуфуз дастаи вахши шаҳри бохтар бо дастаи ҳосилоти ноҳияи фархор рақобат намуданд. ин бозӣ бо натиҷаи 1-0 бо ғалабаи дастаи вахш анҷом ёфт. шарҳи бештар дар таҳияи раҳматшоҳи обид. дастаи овозадори вахши шаҳри бохтар миёни дастаҳои лигаи олии мамлакат дар мавсими ҷорӣ ягона тими шикастнопазир ба ҳисоб меравад. дар даври 15-уми чемпионати мамлакат байни дастаҳои лигаи олӣ футболбозони соҳили вахш дар майдони худ дастаи дигари вилояти хатлон ҳосилотро ба меҳмонӣ қабул карданд. дар дақиқаи аввали дидор шогирдони Зариф Усмонов аллакай ҳисоби бозиро кушоданд. муаллифи гол дар дақиқаи 6-уми бозӣ Суннатло Исмоилов гардид. муҳофизатгарони тими ҳосилот бозигари хати ҳуҷуми вахшро дар ҷаримагоҳ танҳо гузоштанд ва футболбози мазкур кунҷи дарвозаи ҳосилотро нишон гирифт ва иштибоҳ накард. дар қисмати дуюми бозӣ ба ҳарду ҷониб ҳам имконияти тағйири ҳисоб дода нашуд ва дастаҳо бо як гол қаноат карданд. вахш ғалабаи 8-уми худро дар чемпионати Тоҷикистон ба даст овард ва дар ҷадвали мусобиқа имтиёзҳои худро ба дастаи пешсаф Истиқлол баробар кард. барои шогирдони Заинди Раҳим бошад ин ҳафтумин бохт дар мавсими ҷорӣ ба ҳисоб меравад. бозиҳои даври 15-уми чемпионати Тоҷикистон байни дастаҳои лигаи олӣ идома доранд. бинандагони гиромӣ, нашри муфассали барномаи иттилоотии ахбор хотима меёбад. саломату хонобод бимонед. салом бинандагони гиромӣ, шуморо бо вазъи ҳавои мамлакат барои паго 23 августи соли 2025 шинос менамоем. мутахассисони агентии обу ҳавошиносии мамлакат иттилоъ медиҳанд ки дар вилояти мухтори кӯҳистони Бадахшон ҳавои тағйирёбанда пешгӯӣ шуда дар баъзе ноҳияҳо борони кӯтоҳмуддат меборад. ҳарорати ҳаво дар ғарби вилоят шабона 12-17 дараҷа гарм, рӯзона 26-31 дараҷа гарм мешавад. дар шарқи вилоят шабона 3-8 дараҷа гарм, рӯзона 16-21 дараҷа гарм мешавад. дар вилояти Хатлон ҳавои тағйирёбандаи бебориш пешгӯӣ мешавад. ҳарорати ҳаво дар водиҳо шабона 18-23 дараҷа гарм, рӯзона 32-37 дараҷа гарм мешавад. дар ноҳияҳои доманакӯҳи шабона 16-21 дараҷа гарм, рӯзона 28-33 дараҷа гарм мешавад. дар вилояти Суғд ҳавои тағйирёбанда пешгӯӣ шуда дар ноҳияҳои алоҳидаи кӯҳӣ борони кӯтоҳмуддат меборад. ҳарорати ҳаво дар водиҳо шабона 16-21 дараҷа гарм, рӯзона 30-35 дараҷа гарм мешавад. дар ноҳияҳои кӯҳӣ шабона 6-11 дараҷа гарм, рӯзона 21-26 дараҷа гарм мешавад. дар ноҳияҳои тобеи ҷумҳурӣ ҳавои тағйирёбанда пешгӯӣ шуда дар ноҳияҳои алоҳидаи кӯҳӣ борони кӯтоҳмуддат борида эҳтимолан раъду барқ ба амал меояд. ҳарорати ҳаво дар водиҳо шабона 19-24 дараҷа гарм, рӯзона 31-36 дараҷа гарм мешавад. дар ноҳияҳои кӯҳӣ шабона 12-17 дараҷа гарм, рӯзона 27-32 дараҷа гарм мешавад. дар шаҳри Душанбе ҳавои тағйирёбандаи бебориш пешгӯӣ мешавад. ҳарорати ҳаво шабона 21-23 дараҷа гарм, рӯзона 33-35 дараҷа гарм мешавад. бинандагони гиромӣ, дар ҳама гуна вазъи ҳаво ба шумо табиқ хушуд болидаро таманно дорем.